سلام سلام tout le monde واش راكم ان شاء الله تكونوا كامل بيان moi ça va الحمد لله والحمد لله حتى يبلغ الحمد منتهى. دونك شوفوا اليوم مي شير مور ما درت لكم لا برودكسيون اكريت، يعني العفايس اللي يتبدلوا واللي ما يتبدلوش فيها ولا ميثود كامل باش ندو العلامه الكامله. هاني هنايا كيما وعدتكم. دونك ها مليك لي زيكزامبل تاع يعني لا براتيك تاع واش درنا في لا فيديو اللي فاتت. دونك راني درت لكم هنايا شبعتكم لي برودكسيون اكريت، درت لكم بليزيور انيمو. ها مليك هنايا شوفوهم، راح نشوفوهم واحد بواحد ان شاء الله. دونك يلا نبداو بسم الله مع هذا الاول لو ليون. لو ليون الاسد. Le lion est un animal sauvage. Point. متوحش. Il est carnivore. أكل اللحم. Car il se nourrit de viande. لأنه يأكل يتغذى باللحم. Il a 4 pattes, virgule, عنده 4 أطراف. Une crinière. هذيك الشعر ديالو اللي في راسو. Et une longue queue. Longue queue, c'est-à-dire ديل طويل. Il est le roi des animaux. هذه نقدروا نزيدوها، يعني هو ملك تاع الحيوانات. Il vit dans la forêt ولا لا سافان. دونك لو ليون كي تكون عندي لا ليون نفس الشيء، برك تبلي لا وين كاين لو يولي لا، وين كاين إل تولي ال. شوفوا هنايا لا ليون هي لبؤة. لا ليون est un animal sauvage. ما نقولوش est une animal. Donc est un animal sauvage. Elle est carnivore. Elle est carnivore. تاكل اللحم من أكلة اللحوم. Car elle se nourrit de viande. لأنها تتغذى باللحم. Elle a 4 pattes et une longue queue. شوفوا هنا درنا فيرغول وهنا قلنا اي باسكو قلنا زوج. شفتوا الخطره اللي فاتت كيفاش فهمتكم وعلاش. دونك elle vit dans la forêt. Elle vit dans la forêt. Voilà. دونك هذه لا ليون. ونروحوا نشوفوا لا جيراف مع بعض. لا جيراف. دونك la girafe est un animal sauvage. حيوان متوحش. Elle est herbivore. هنايا كاين بزاف الدراري يديروا في بالهم باللي كي نقولوا متوحش معناها ياكل اللحم. نو، كاين متوحش بصح ياكل العشب. داكور. دونك la girafe est un animal sauvage. Elle est herbivore car elle se nourrit de l'herbe. Point. Elle a 4 pattes. 4 pattes, des taches marron. Marron c'est un adjectif de couleur, donc ما يتواساش. هذايا marron invariable ما نزيدولوش اس. Et un long cou. ورقبة طويلة. Elle vit dans la forêt. تعيش وين؟ في الغابة. دونك هاوليك لا جيراف تاعي وكيفاش يكون لي لو وقتاش ندير لا. ونروحوا ليكزامبل واحد اخر ونشوفوا هنا شفنا انيمال سوفاج كارنيفور. هنا انيمال سوفاج كيف كارنيفور. انيمال سوفاج هيربيفور يعني متوحش ويأكل العشب اللحم، متوحش ويأكل العشب. هنا رايحين نشوفوا l'éléphant. L'éléphant. L'éléphant est un animal sauvage. Il est herbivore. Il est herbivore car il se nourrit de l'herbe. Il est carnivore. Donc il est herbivore. L'éléphant est un animal sauvage. Il est herbivore car il se nourrit de l'herbe. نقدر نقول de l'herbe الحشيش، نقدر نقول de plantes نباتات، des arbres الأشجار. D'accord.
il a 4 pattes عنده 4 أطراف 2 défense نقدر نزيد en ivoire هذوك زوج أنياب تاعو une trompe هذاك الخرطوم et 2 grandes oreilles ولا 2 grandes oreilles qui نديرو la liaison ودنين كبار il vit dans la forêt voilà il vit dans la forêt اللي يعيش في الغابة la gazelle اللي هي الغزالة la gazelle est un animal sauvage elle est herbivore car elle se nourrit de l'herbe elle a 4 pattes et une petite queue elle vit dans la forêt voilà donc الغزالة animal sauvage متوحش elle est herbivore تاكل من آكلات العشب باسكو تتغذى على العشب قلت لكم نقدروا نديروا دو بلانت دي زاربر ولا l'herbe directement يعني باش نسامبليفيو et voilà ونروحوا عند لو فنك هاوليك le fennec شفتوه في la deuxième séquence donc la gazelle شفتوها في la première séquence le fennec في deuxième séquence مع ولادكم le fennec est un animal sauvage point نقطة حيوان متوحش il est carnivore car il se nourrit de viande نقدر نقول واش ياكل داكور نقدر نقول car il se nourrit de souris ولا هكذا il a 4 pattes عنده 4 أطراف et une large queue la queue تاعو عريضة طويلة il vit dans le désert ولا dans les terriers d'accord dans le désert اللي هو الصحراء et voilà donc ونروحوا directement لوين الأمثلة الأخرين donc شفنا هنايا تاني واش شفنا animal sauvage carnivore sauvage herbivore sauvage carnivore ونروح نشوف دوكا نشوفوا le chien شوفوا هنا معايا le chien est un animal domestique il est carnivore car il se nourrit de viande هو أليف carnivore يأكل اللحم car oui c'est vrai donc il est carnivore قالت لكم ما ياكلش لا فياند ياكل تاني العظم oui donc هنا شوفوا il est carnivore car il se nourrit de viande ياكل اللحم il a 4 pattes عنده 4 أطراف et une longue queue وديل طويل il vit dans la niche هذيك الدار تاعو نقدروا نزيدو تاني c'est l'ami de l'homme صديق الإنسان le lapin donc راح نشوفوا le lapin هاوليك le lapin الأرنب le lapin est un animal domestique يعني أليف il est herbivore يعني يأكل العشب car il se nourrit de l'herbe نقدر نقولوا de carottes de laitue et tout donc il a 4 pattes et de longues oreilles يعني ودنيه طوال il vit dans les terriers يعيش في الجحور voilà le chameau est un animal domestique. Il est herbivore car il se nourrit de l'herbe. Il a 4 pattes et une bosse. البوس هي هذيك اللي عنده في الظهر. Il vit dans le désert. يعيش في الصحراء. Voilà. Donc هاوليك هنا زدنا شفنا animal domestique carnivore, domestique herbivore. domestique herbivore et voilà donc لحقنا لا fin de la vidéo ان شاء الله تكون عجبتكم ويكونوا عجبوكم كامل هاد لي موديل اللي مديتهم لكم راجعوهم très bien donc ولا اذا عجبتكم لا فيديو بارطاجيوها وديروا لي جيم ان كومونتير واللي ماهيش مشتركه تشترك في لاشين ومر هاد لا فيديو ان شاء الله نعطيكم موعد مع لي موديل تاع الاختبارات وسلام.